بزرگو، دوستو! الله تبارڪ و تعالي جل جلاله و من واله جي پاڪ ڪلام قرآن مجيد جي هڪ آيت سڳوري مون توهان جي آڏو تلاوت ڪئي آ. جنهن جي باري ۾ چند ڳالهيون توهان جي خدمت ۾ پيش ڪرڻ جو ارادو آ. دعا ڪيو الله تبارڪ و تعالي جل جلاله و من واله شال پنهنجي پياري حبيب لبيب صلي الله عليه وسلم جي صدقي مون گنهگار کي حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي. توهان اسان سڀني کي شال رب ڪريم پنهنجي محبوب جي صدقي ان جي مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. مهرباني فرمائي خاموشي ڪيو. دروازي جي مٿان گوڙ نه ڪيو، اندر اچڻ جي هاڻي ڪوشش نه ڪيو ڇو ته اندر جڳهه ڪانهي ڪا. جيڪڏهن توهان اندر اچڻ جي ڪوشش ڪيو ٿا، اندر جاء ڪانهي، شور ٿو ٿئي، ويٺلن جو توجه به توهان ڏي، اسان ڳالهائڻ وارن جو به توجه توهان ڏي. اوهين پاڻ به جلسو ڦٽائڻ جي ڪوشش نه ڪيو. مهرباني ڪري جنهن کي جاٿي جاٿي جڳهه ملي وئي آ سو اتي ويهجي وڃي. هاڻي اندر اچڻ جي گنجائش آهي ڪانه ٻاهر ويهي ٻڌو. هن مهل تائين پڪوڙا کاڌا اٿو ٻاهر هاڻي جلسي جو شوق اندر ڦٽائڻ لاء ٿيو اٿو. اهڙا شوقين هو ته سوير اچو ها نه. جن کي شوق هو سي اڳ اچي ويهي رهيا. هي پٽ گهمي ڦري پڪوڙا جليبيون کائي ٻاهر چانهيون پي هاڻي مولوين تي ٿورو ڪرڻ ٿا اچن. قرآن ڪريم ٻڌو، شور نه ڪيو، اطمينان سان جتي ٻاهرين جڳهه مليو اسپيڪرن جو آواز اچي پيو، اتي ويهي ٻڌو. درود منهنجي حبيب تي بلند آواز سان پڙهندا هلو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا. محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه الله تعالي جل جلاله ومن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله. ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم. رب العالمين جل جلاله ومن والو پنهنجي پياري حبيب پاڪ کي ارشاد فرمايو، اي منهنجا حبيب تون ماڻهن کي چئي ٻڌاء ته جيڪڏهن توهان الله پاڪ جي ذات سان محبت ڪرڻ چاهيو ٿا، اوهان جي مرضي آ ته رب ڪريم اسان تي راضي ٿئي. الله سان توهان جو پيار آ. تحبون الله توهان الله کي پيارو سمجهو ٿا. رب ڪريم جي ذات بابرڪات سان محبت ڪرڻ چاهيو ٿا. الله تعاليٰ فرمائي ٿو، منهنجا حبيب تون ماڻهن کي چئي ٻڌاء ته اچو مان توهان کي دڳ ڏسيان ته ڪيئن توهان تي الله راضي ٿيندو. اهو ڪير آ جيڪو پنهنجي رب ڪريم سان محبت نه ڪري؟ امير هجي غريب هجي، ننڍو هجي وڏو هجي، صالح هجي گنهگار هجي، پر هر هڪ انسان چاهيندو آهي ته منهنجو رب ڪريم منهنجي مٿان راضي هجي، رب ڪريم جي ذات بابرڪات مهربان ٿئي، الله پاڪ جي مهرباني کان سوا پاڻ هلي به نٿا سگهون. جيڪڏهن رب العالمين جي مهر جي نظر اسان جي مٿان نه هجي. اسان هن زمين جي تختي تي رهي نه ٿا سگهون پيا. ڪيترا به گنهگار آهيون، بدڪار آهيون، فرمانبردار آهيون يا ناهيون، رب العالمين جي احڪامات تي عمل ڪيون ٿا يا نه ٿا ڪيون پيا، پر رب العالمين جي ذات بابرڪات ايترو مهربان آ جو خدا تعاليٰ نه موسم جي حساب سان اسان کان هوا بند ڪري ٿو، نه روشني بند ڪري ٿو، نه رزق روزي بند ڪري ٿو، پنهنجي پنهنجي حساب سان الله پاڪ جي ذات بابرڪات توهان اسان ٻانهن کي پنهنجي مهرباني سان نوازيندو ٿو رهي. ما من دابة في الارض الا علي الله رزقها الله پاڪ ارشاد فرمائيندو آ ته دنيا ۾ جيڪا به چرندڙ پرندڙ شيء آ ان جي رزق روزي جو ذميدار مان الله تعاليٰ آهيان. خدا تعاليٰ جي ذات بابرڪات صبح جو ساجهر سوير سڄي جهان کي پنهنجي وقت تي روزي پهچائي پيو. ائين ڪونه ٿو چوي ته هي بي نمازي آهن روزي بند ڪيان. مسجد ڏي ڪونه ٿا وڃن جو رزق روزي تنگ ڪيان، هوا نه گهلايان، موسمون نه تبديل ڪيان، برساتون نه وسايان. نه. خدا تعاليٰ پنهنجي قدرت جي قانون مطابق جيڪا فطرت الله رب العالمين جي ذات بابرڪات جو قانون آ، ان مطابق بنا حساب بنا ڪتاب جي سڀني کي پيو نوازي. ارشاد فرمائيندو آهي، الحمد لله رب العالمين، عالمين جو رب آ، مسلمين جو، مؤمنين جو نه، مؤمن مسلمان خصوصي هڪڙي جماعت آ، پر الله تعالي فرمائيندو آهي، الحمد لله رب العالمين، سڀئي تعريفون الله پاڪ جي واسطي جيڪو سڀني جهان وارن جو رب آ، منهنجي رب ڪريم جي ذات بابرڪات کي سڀئي چاهيو ٿا، سڀني جي مراد آ، سڀني جي دل جي تمنا آهي ته الله راضي ٿئي. مسجد وارو مسجد ۾ چوي ٿو الله راضي ٿئي، مندر وارو مندر ۾ چوي ٿو الله راضي ٿئي، مڪان وارو مڪان ۾ چوي ٿو الله راضي ٿئي، دڪان وارو دڪان تي ويٺو آ چوي ٿو الله راضي ٿئي. پر جيڪو ماڻهن جا جهڳا ڀڃڻ چور آڌي رات جو اٿندو آ، اهو به چوندو آ مولا! شڪار لڳائجان، منهنجي رات خالي نه وڃي. آهي يا ناهي ادڙا؟ پرائي گهر کي ڀڃڻ ويندو آ، ڌاڙو هڻڻ ويندو آ، چوري ڪرڻ ويندو آ، ڪنهن جي ڍڳي تاڙي هوندئي، پر ته به چوندا مولا منهنجو مڙئي ڪو شڪارڙو ٿي پوي. خدا ته بردبار آ نه سائين. الله تعاليٰ جي ذات بابرڪات کي سڀ چاهيو ٿا، سڀني جي دل ۾ تمنا آهي ته رب راضي ٿي پوي، پر يار ڳالهه ٻڌ، الله پاڪ کي راضي ڪرڻ جي لاء ماڻهن پنهنجا جدا جدا رستا ٺاهيا آهن. ڪنهن چيو ته مون کي هن طريقي سان ملندو راضي ٿيندو، ڪنهن چيو ته نه تو وارو طريقو غلط آهي مون وارو صحيح آ، هن طريقي سان خدا ملندو، ٻين چيو ته نه هن طريقي سان خدا ملندو، جيتري مخلوق آ سڀني پنهنجي پنهنجي نظريي سان جدا جدا رستا اختيار ڪري خدا کي راضي ڪرڻ جي لاء دڳ ٺاهيا، پر الله تعاليٰ فرمائي ٿو منهنجا محبوب تون چئي ٻڌاء ان ڪنتم تحبون الله جيڪڏهن توهان کي الله پاڪ جي ذات بابرڪات جي رضامندي جي ضرورت آ، خدا جي مهربانيء جي طلب ۽ تمنا آهي ته ٻيا سڀئي طريقا ڦٽا ڪيو، ڪنهن به طريقي سان توهان کي الله تعاليٰ ڪو نه ملندو نه ڪو رب راضي ٿيندو، جيڪڏهن توهان کي الله جي رضا جي ضرورت آ ته فاتبعوني يحببڪم الله مان محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي غلامي اختيار ڪيو، منهنجي تابعداري ڪيو، منهنجي ڪڍ لڳي پئو ته پاڻهئي پاڻ توهان سان الله محبت فرمائيندو. بس هڪڙو ئي طريقو آ، جنهن طريقي سان الله راضي ٿو ٿئي، باقي جيڪي به توهان جا اسان جا ٻيا هٿرادو طريقا ٺهيل هن، اسان پنهنجي پر ۾ سوچون ٿا ته هن طريقي سان هن ذريعي سان الله تعاليٰ راضي ٿيندو، رب تعاليٰ فرمائي ٿو مان انهي طريقي سان راضي ڪونه ٿيندس، اوهان کي جيڪڏهن منهنجي رضا جي ضرورت آ ته منهنجي محبوب محمد ڪريم جي تابعداري ڪيو. الحمدلله توهان اسان سڀئي مسلمان آهيون ۽ توهان. اڄ ڪو واعظ ٻڌڻ ڪونه آيا هو، الحمدلله توهان علماء جي صحبت ۾ اٿو ٿا، ويهو ٿا، ٻڌو ٿا. هزارين دفعا توهان واعظ نصيحتون ٻڌي چڪا آهيو. توهان کي عالمن ڪونه ٻڌايو آهي ته اسلام جون بنيادي شيون پنج آهن. بني الاسلام علي خمس، حضور اڪرم صلي الله عليه وسلم جي ذات ارشاد فرمائن ٿا ته اسلام جو بنياد پنجن شين تي آ. سائين ڪهڙيون؟ پاڻ فرمائن ٿا سڀ کان پهريان پهريان آهي لا اله الا الله محمد رسول الله سڀئي چئو صلي الله عليه وسلم. ان لا اله الا الله محمد رسول الله چوڻ کان بعد ۾ اوهان جي مٿان نماز فرض آ، زڪوات فرض آ، حج فرض آ، روزا رمضان شريف جا فرض، اهي پنج اسلام جا رڪن هن، ائين سمجهو ته جيئن ڪنهن بلڊنگ محلات جي لاء چار ديواريون ضرور هونديون آهن، اهڙي طريقي سان اسلام جي لاء هي پنج رڪن هن، انهن پنجن رڪنن جي ضرورت آ. لا اله الا الله محمد رسول الله چوڻ کان بعد ۾ تنهنجي مٿان سڀئي جوابداريون لازم ٿي وينديون آهن. لا اله الا الله محمد رسول الله چوڻ کان بعد ۾ سڀ کان پهرين شيء آ نماز. الله تعالي فرمايو اقيموا الصلاة نماز قائم ڪيو. ولا تڪونوا من المشرڪين متان مشرڪ ٿي وڃو. ٻئي هنڌ الله تعالي ارشاد فرمايو اقيموا الصلاة وآتوا الزڪاة وارڪعوا مع الراڪعين نماز قائم ڪيو زڪوات ڏيو نماز پڙهندڙن سان گڏجي نماز پڙهو يعني باجماعت نماز ادا ڪيو. منهنجا ادا مسلمان ڀاء! الله تعالي ايمان آڻڻ کان بعد، اسلام ۾ داخل ٿيڻ کان بعد، ڪلمي پڙهڻ کان بعد، بنيادي ڳالهه قبول ڪرڻ کان بعد، سڀ کان پهريان پهريان ڳالهه جيڪا اسان جي مٿان فرض فرمائي آ، اها الله جي نماز آ. نماز فرض آ، قرض آ، ضروري ادا ڪرڻي آ. مان توهان کان پڇان ٿو ته نماز ته الله جي آ، رب فرض فرمائي آ. پر الحمد کان والناس تائين پوري قرآن پاڪ ۾ اٿلايو، سڄا سيپارا قرآن ڪريم جا ڳوليو، ساريون سورتون تلاش ڪيو، هر هڪ آيت ۾ غور ڪيو. قرآن پاڪ ۾ نماز پڙهڻ جو حڪم آ، پر نماز جو طريقو قرآن ۾ آهي ئي ڪونه. هي عالمن جي جماعت ويٺي آ، مشائخ عظام جي جماعت آ، وڏا وڏا چوٽي جا عالم توهان جي علائقي جا موجود هن، اوهان انهن کان تصديق ڪرايو، نماز جو حڪم آهي پڙهو نماز، ڪيئن پڙهون؟ قرآن خاموش آ. اسان ٿا چئون بابا پڙهو ته ڪنن تي هٿ رکو الله اڪبر ڪيو ٻانهون ٻڌو، ڪي ٿا چون هتي ٻڌو، ڪي ٿا چون هتي ٻڌو، ڪي ٿا چون ڇوڙي ڇڏيو، رڪوع ڪيو سجدو ڪيو، رڪوع ۾ سبحان ربي العظيم پڙهو، سجدي ۾ سبحان ربي الاعليٰ پڙهو، الحمد پڙهو، ان کان بعد ۾ سورت ملايو، التحيات ۾ وڃو ته هيء پڙهو، هاڻي اهي سڀئي ڳالهيون جيڪڏهن توهان قرآن کان پڇندو ته قرآن خاموش آ. نماز ڪنهن جي آ؟ سڀئي چئو. ڏاڍي چئو ڪنهن جي؟ دعوت سائين نذير احمد شاهه وارن جي آ. ائين نه سائين؟ ماني وڃي دادو کائجو. ٺهي ٿو؟ جن دعوت ڪئي آ ماني به اهي ئي توهان کي کارائن نه. نماز فرض الله جي. حڪم رب جو، ٻانها رب جا، پڙهون خدا جي لاء. الله سائين کي چوندا مولا سيکار نماز، الله تعالي فرمائي ٿو ڪيئن سيکاريانء؟ نماز جي لاء نيت ضروري آ، نماز جي لاء قيام ضروري آ، نماز جي لاء رڪوع ضروري آ، نماز جي لاء سجدو ضروري آ، نماز جي لاء حرڪت ضروري آ، نماز جي واسطي منهنجا دوست فعل ضروري آ. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، مان ته انهي سڀني شين کان پاڪ آهيان، نه ڪو مون کي ڏسي سگهو ٿا، نه ڪو منهنجي ڪنهن طور طريقي کي توهان اپنائي سگهو ٿا. الله تعاليٰ جي ذات بابرڪات جي فرض عبادت ضرور آ، نماز پڙهڻي لازمي آ. رب العالمين جي ذات بابرڪات فرمائي ٿو، نماز منهنجي آ، پڙهو منهنجي لاء. پر جيڪڏهن توهان کي طريقو سکڻو آ ته منهنجي نمائندي محمد مير کان سکو. تڪڙ نه ڪر. حالي نعرا وارا ڇڏيو. ٻڌو. نماز ڪنهن جي ادا؟ ڏاڍي چئو رب العالمين جي. نيت ڪيم نماز واسطي منهن طرف ڪعبو به رب جو، نماز به رب جي، نيت ۾ به خدا جي لاء ته جنهن جي نماز آ اهو سيکاري پر اهو ڪونه ٿو سيکاري. الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو، ما آتاڪم الرسول فخذوه وما نهاڪم عنه فانتهوا اوهان کي مان رڳو نماز ڇا سيکاريا؟ الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، حڪم منهنجو هلندو آ پر طور طريقو منهنجي پياري محبوب جو هلندو. ما آتاڪم الرسول، منهنجو پيارو رسول ڪريم صلّي اللّٰه عليه وسلّم اوهان کي جو ڪجهه به عطا فرمائي، فخذوه اهو منهنجي حبيب کان وٺو، وما نهاڪم عنه فانتهوا ۽ منهنجو محبوب ڪريم توهان کي جنهن شيء کان منع فرمائي ان کان روڪجي پئو، منهنجي حبيب پاڪ جي ذات کان جيڪا شيء توهان کي ملندي سا سمجهو منهنجي آ. نماز جي باري ۾ نبي ڪريم جي مشهور حديث آ جنهن ۾ پاڻ فرمائن ٿا صلو ڪما رايتموني حضور سائين فرمائن ٿا نماز ته الله جي اٿو پڙهو صلو نماز پڙهو يا رسول الله ڪيئن پڙهون؟ پاڻ فرمائن ٿا ڪما رايتموني جهڙي نموني سان توهان مان محمد کي ڏسو ٿا. الله تعاليٰ جي حبيب جو قيام، الله جي حبيب جو رڪوع، الله جي حبيب جو سجدو، الله جي حبيب جي قرات، منهنجي محبوب ڪريم جا هٿ کڻڻ، هٿ مبارڪ ٻڌڻ، اها سڀ نماز جي ترتيب آ. فرض ته الله پاڪ جو آ، عبادت رب العالمين جي آ، پر طور طريقو منهنجي پياري محبوب محمد ڪريم جو آ. منهنجا ادا هيڏي توجه فرماء، جيڪو نماز سيکاريندو سچ ٻڌائجان ان سيکارڻ واري جو نماز ۾ تصور ٿيندو يا نه؟ مان حضرت قبله مخدوم محمد هاشم ٺٽوي رحمة الله تعالٰي عليه جو هڪڙو ڪتاب پڙهيو. جيڪو حج جي احڪامات متعلق مخدوم صاحب جن لکيو آهي، حيات القلوب في زيارت المحبوب، فارسي زبان ۾ آ. ان ڪتاب جي اندر حضرت قبله مخدوم صاحب رحمة الله عليه جن لکن ٿا ته جڏهن حاجي شيطان کي پٿريون هڻندو آ، ته عام تاثر اهو آ توهان جو، اسان جو، سڀني جو، حاجين جو ۽ اتي به اسان منيٰ شريف ۾ ائين کڻي سمجهو ته 99% حاجين کان ٻڌندؤ بابا هلو شيطان کي پٿريون هڻي اچون. ڪنهن کي هڻي اچون؟ ۽ چوندا ادا ننڍو شيطان، وڏو شيطان، وچون شيطان. ۽ پٿرن هڻڻ مهل به ماڻهو ائين ئي چوندا آهن، بابا شيطان کي پٿريون هڻي آء، ادا مان هڻي آيو آهيان يا هڻڻ وڃان ٿو. حضرت مخدوم صاحب رحمة الله عليه فرمائن ٿا ته حاجيء کي کپي ته جنهن وقت ۾ ان جمرن کي، ان کي جمرو، ٺل چيو ويو آهي، ان کي پٿري هڻڻ وڃي ته اها نيت ڪري ته هيء مان الله جي نبيء جي سنت ٿو ادا ڪيان. ڪنهن جي سنت؟ الله جي نبيء جي سنت پوري ٿو ڪيان. ان نيت سان اهو فعل ڪري، جيئن ان پر هيٺ مخدوم صاحب رحمة الله عليه حديث پاڪ آندي آ ته جنهن وقت ۾ ماڻهو ڪعبة الله جي طواف جي دوران تي حجر اسود کي بوسا ڏيندا هن، ان ٽائيم تي سيدنا فاروق اعظم واري حديث پاڪ لکي ٿو، حضرت امير عمر سائين رضي الله تعالٰي عنه جنهن وقت ۾ حجر اسود جي مٿان اچي بوسو ڏين ٿا پيا تنهن مهل فرمائن ٿا انت الحجر انت لا تضر ولا تنفع او حجر اسود تون پٿر آن تو ۾ ظاهر ۾ نه ڪو نفعو آ نه ڪو نقصان آ. پر مان امير عمر توکي ان جي ڪري بوسا ٿو ڏيان پيو جو مان پنهنجي دلبر محمد ڪريم کي چميون ڏيندي توکي ڏٺو هو. رسول الله توکي چمي پئي ڏني مان به تڏهن ٿو چمي ڏيان. مطلب ڇا؟ الله جي ٻانهن، الله جي ولين، عالمن، مفسرن اسان کي اهو سيکاريو آ ته عبادت جي نيت خدا جي هجي. چئو ڪنهن جي نيت هجي؟ ڏاڍي چئو ڪنهن جي نيت هجي؟ عبادت خدا کان سوا ٻئي جي جائز ئي ڪانهي. عبادت واري نيت رب العالمين جي هجي، ليڪن اطاعت جي نيت رحمت للعالمين جي هجي. عبادت الله جي، اطاعت رسول الله جي، فرض الله جو، سنت منهنجي پياري محبوب محمد ڪريم جي، پوء اها عبادت تنهنجي ڪم واري آ، مقبول به اها عبادت آ. فاتبعوني جو مفهوم به اهو آ. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو آ، عبادت جي نيت خدا جي ڪجان، پر اطاعت جو ارادو ۽ نيت منهنجي پياري محبوب محمد ڪريم جو ڪجان. عبادت ڪا به عبادت آ، اها نبي ڪريم جي اطاعت کان سوا منهنجا ادا مڪمل ڪانه ٿيندي. قرآن پاڪ ۾ الله تعاليٰ فرمايو آ، لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة لمن ڪان يرجو الله بلا شڪ و شبه نبي ڪريم جي ذات بابرڪات جي زندگي توهان جي لاء هڪڙو بهترين نمونو آ، ان پياري محبوب جي زندگيء کي پنهنجي لاء مشعل راهه بنايو، اوهان عبادت ڪندا وڃو پر دڳ اهو وٺو جنهن دڳ سان محمد مصطفيٰ هليو آ. پوء توهان جي عبادت ڪم جي آ. جڏهن ٻانهو ڪنن تي هٿ کڻي، تصور ڪري ته ڪلهن تائين کڻان، اڌ ڪلهن کان مٿي کڻان يا ڪنن تي رکان يا مٿي کان هٿن کان مٿي ڪيان. پر منهنجا ادا جيڪڏهن توهان کي شهيد شاهه صاحب جن ٻڌايو نه ته علم کان سوا اوندهه آ، جيڪڏهن توهان کي رسول الله صلي الله عليه وسلم جي نماز جي ڄاڻ هوندي ۽ اها ڄاڻ توهان کي تڏهن ٿيندي جڏهن توهان علم پڙهندؤ، پوء توهان کي رسول الله جي علم مان معلوم پوندو ته توهان کي ڪن ڪيسين تائين، هٿ توهان کي ڪيسين تائين کڻڻا آهن، ان طريقي سان کڻجان، پوء هٿن کڻڻ مهل نيت ته عبادت خدا جي جي آ. پر طريقو ان وقت ۾ ادا ڪندي رسول الله وارو ته منهنجي حبيب هن طريقي سان هٿ کنيا، ٻڌڻ جي ٽائيم تي به اها نيت هوندي، منهنجي حبيب هت ٻڌا، هت ٻڌا، ڪهڙي نموني سان ٻڌائون، رڪوع واري ٽائيم تي به حضور جن ڪيئن رڪوع فرمايو، سجدي واري ٽائيم تي به حبيبن ڪيئن سجدو فرمايو، السلام ورائڻ جي ٽائيم تي به محبوبن ڪيئن سلام ورايو. مان ٿو چوان ته نماز جي نيت کان وٺي ڪري السلام ورائڻ تائين الله جي عبادت ۾ مصطفيٰ جي اطاعت شامل آهي يا ناهي؟ مون کي ڪو دنيا جي تختي تي اهڙو ملا ڏيکاريو جيڪو رسول الله جي اطاعت کان سواء رڳو نماز ته پڙهي ڏيکاري. منهنجا ابا هميشه پنهنجي زبان ۾ به چوندو ابا شرع جا ٽي شاهد. گهڻا؟ اهو اسان ٺاهيو آهي شرع جا ٽي شاهد، قرآن چيا آهن ٻه، پر مان توهان کي ٽي شاهد پيش ٿو ڪيان. هڪڙو شاهد اهو، ٻڌو الائي ڪونه، ڪهڙو شاهد؟ جو صحابي منهنجي محبوب جي تعظيم خاطر نماز ۾ حضرت صديق پوئتي هٽي ٻين حضرت ابوبڪر کي اشارا ڪيا ۽ خدا جو قسم آ ڪنهن به مولويء کي طاقت ناهي جو ثابت ڪري ڏيکاري ته محبوب چيو ته اها نماز موٽائي پڙهو نماز ۾ ش ش ش ڀڄي پوندي؟ ڀڄندي يا نه؟ ڏاڍو ڳالهاء ڀڄندي نه؟ بلڪل ڀڄندي. پر منهنجي محبوب ڪريم صحابن کي ڪونه چيو ته توهان جي نماز ڀڄي پئي موٽائي پڙهو، منهنجي محبوب ڪريم جي ذات جي غلام صديق جيڪا قرائت ڇڏي ان کان اڳتي مصطفيٰ پڙهايو، صحابن کان نبي ڪريم نماز به ڪانه موٽرائي، معلوم ٿيو ته نبي جي لاء جيڪو فعل ڪبو سا نماز نه ڀڄندي آ. هڪڙو شاهد اهو. ٻيو شاهد هي آ ته سرڪار دو عالم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات نماز پڙهي فارغ ٿي پنهنجي گهر ويٺا هن، هڪڙو صحابي دير سان آيو، ان صحابي سڳوري کان جماعت نڪري وئي هئي، ان پنهنجي علحده اچي نماز پڙهي. پهرين رڪعت پڙهي ٻي رڪعت ۾ بيٺو آ. امام الانبياء صلّي اللّٰه عليه وسلّم ان جو نالو وٺي سڏ ڪيو، او فلانا! صحابي جي ڪن تي آواز پيو. دل ۾ سوچي نماز آ الله جي آ خدا ڪارڻ پڙهان ٿو. پاڻ ڪريمن وري ٻيو سڏ ڪيو وقفي سان. ان نماز جي اسپيڊ کي وڌايو تڪڙ تڪڙ ڪري سلام ورائي وڃان. آخر منهنجي حبيب ٽيون ڀيرو به سڏ ڪيو. هن سڳورو نماز پوري ڪري سلام ورائي سرڪار دو عالم عليه السلام جي دربار ۾ ويو، لبيڪ يا رسول الله! پاڻ فرمائن ٿا، بي خبر منهنجا سڏ ٻڌا هئي؟ قبلا هائو، پهريون به ٻڌم، ٻيو به ٻڌم، ٽيون به ٻڌم. پاڻ ڪريم فرمايو، پوء ڇو نه آئين؟ قبلا نماز بيٺي پڙهم، نماز الله جي آ. الله تعاليٰ جي حبيب پاڪ فرمايو، تنهنجي مٿان لازم هو ته مان توکي جيئن جو سڏ ڪيو هو ته سڏ ڪرڻ سان نماز کي ڦٽو ڪري منهنجي دربار ۾ هليو اچين ها. اصل نه مڙجان. ڪير آ؟ بروش ته ناهين نه؟ سماٽ آ. پاڙي ٻروچن جي ويٺو هوندو. تڪڙ نه ڪيو ابا. حضور صلّي اللّٰه عليه وسلّم فرمائن ٿا ته جيڪڏهن تو منهنجو سڏ ٻڌو ته تنهنجي مٿان لازم هو ته پهرين سڏ سان ئي نماز کي ڇڏي هليو اچين ها. اڃا انهي گفتگو ۾ هيا ته الله تعاليٰ قرآن ڪريم جي آيت نازل فرمائي. جنهن جو مفهوم اهو آهي الله تعاليٰ فرمائي ٿو ايمان وارؤ! جڏهن توهان کي الله ۽ الله جو رسول سڏ ڪري ته توهان الله جي رسول جي سڏ تي حاضر ٿي ويندا ڪيو. حضور فرمائن ٿا، جيڪڏهن تون نماز کي ڇڏي هڪڙي رڪعت پڙهي هيئي، اڃا هڪ يا ٻه ٽي تنهنجون باقي هيون، مون وٽ اچين ها، مان چوانء ها دلو ڀري ڏي، مان چوانء ها پاڻي پيار، مان چوانء ها مون کي ويهي زور ڏي، جيترو ٽائيم منهنجي خدمت ۾ هجين ها، اها خدمت ڪرين ها، تون گويا نماز ۾ هجين ها، وري نئين سر نماز پڙهڻ جي ضرورت ئي ڪانه هئي، جيتري پڙهي هئي، ان کان وري اڳتي گڏائي ڇڏين ها، تنهنجي نماز پوري ٿي وڃي ها. هي الله جي قرآن جو فيصلو آهي. او منهنجا دوست عزيز! هن عبادت کي سمجهو ڇا آهي؟ نماز کي ڇا سمجهو آهي؟ خدا جي محبوب جي تعظيم کي مون کي ڇا سمجهو آهي؟ الله تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات محبوب جي تعظيم جو درس ٿو ڏئي پيو. هي ٻه شاهد تنهنجي آڏو صحابه جي عمل جا پيش ٿيا، ٽيون به توکي ٻڌائي ڇڏيان، نبي ڪريم صلّي الله عليه وسلّم جي ذات بابرڪات آخري بيماري جي حالت ۾. چئو اسان جو نبي حيات النبي. ڏاڍو چئو اسان جو محبوب. وهابين جو وڏو ابن تيميه انهي معاذ الله معاذ الله پنهنجي ڪتاب ۾ لکيو آ ته نبي جي زندگي هاڻي جيڪا آهي سا ظاهري دنيا واري زندگي جهڙي ناهي. ڇو انک ميت و انهم ميتون انهي مان هو چئي ٿو ته نبي ڪريم جي ذات معاذ الله ختم ٿي چڪا آهن. باقي قبر جي اندر نبي ڪريم جو جسم آهي اهو جسم آهي باقي روح قبر ۾ ڪونهي. روح انهي جاء تي آهي جاتي روح رهندا آهن. منهنجي حبيب ڪريم جي ذات بابرڪات فرمايو آ، ما من مصل يصلي علي الا رد الله علي روحي حبيب ڪريمن جي ذات بابرڪات فرمائن ٿا، ڪير به صلات پڙهڻ وارو جڏهن به منهنجي روضي اطهر تي اچي ڪري قبر شريف جي مٿان بيهي صلات و سلام پڙهندو آ، حبيب جي ذات بابرڪات فرمائن ٿا پيا، الله پاڪ جي ذات بابرڪات منهنجي روح مبارڪ کي موٽائي منهنجي جسم ۾ آڻيندو آ، هو صلات سلام پڙهندو آ، مان محمد ڪريم پنهنجي روح سان هن کي جواب ڏيندو آهيان. هيڏي نهاريو. هاڻ ٿورو سمجهڻ جي ڪوشش ڪجو. هاڻ محبوب جي روح جسم مبارڪ ۾ روح آيو، سلام صلات پڙهڻ واري کي جواب ڏنئي، وري سلام وارو هليو ويو ته روح مٿي هليو ويو. وري سلام وارو آيو ته وري موٽي آيو. وري سلام وارو هليو ويو ته وري موٽي ويو. جاڳو ٿا نه ننڊ گيا؟ سمجهو ٿا نه سائين؟ وهابي ٿا چون ائين ٿيندو آ. روح هليو ويو وري موٽي آيو. پوء انهي ۾ ڪڏهن رات به ٿيندي آ، ڪو سلام وارو آهي ناهي، مسجد نبي جا در بند ٿي ويا، سڄي رات روح ڪونه آيو. تنهن جي ڪري نبي ڪريم جي ذات کي قبر ۾ حيات نه چئو. وهابي ٿا چون. ديوبندين لکيو آ. منهنجا دوستو عزيزو! ابن تيميه لکيو آ. پر مان توهان جي خدمت ۾ عرض ڪيان هيڏي نهاريو. حبيبن ائين ڪو نه چيو آ ته عبدالرحيم سلام پڙهڻ وارو هجي، محمد منير صاحب سلام پڙهڻ وارو هجي، غلام مصطفيٰ سلام پڙهڻ وارو هجي، سائين لالو مٺو سلام پڙهڻ وارو هجي، سنڌ، هند، عربستان، چائنا، جرمني، جپان جو سلام پڙهڻ وارو هجي. پاڻ فرمائن ٿا، ڪير به منهنجي مٿان سلام پڙهي، منهنجا دوستو عزيزو، حبيبن ڪريمن جي قبر انور جو الله تعاليٰ اهو شان ڪيو آ جو صبح کان شام تائين، شام کان صبح تائين 70، 70,000 ملائڪ منهنجي مصطفيٰ تي 24 ڪلاڪ صلوة و سلام پڙهندا آهن. پڙهن ٿا يا نٿا پڙهن؟ جيڪي صبح جو آيا، شام تائين سلام پڙهيائون، هاڻي سج لهندو، انهن جي ڊيوٽي ختم، سج لٿي وارا ايندا، قبر شريف جي ٻاهران بيهندا، روضي شريف جي ٻاهران بيهندا، چارج وٺندا، پهريان صبح وارا روانا ٿي ويندا، پر ويندا ته روئندا ويندا، ملائڪ چوندا ڏيو خبر زمين تان روئندا ٿا اچو، چوندا نه جنت نه جنت ڪي ڪليون مين ديکا. مزا جو مديني ڪي گليون مين ديکا. اوهان به وڃو ته زمين تئون اسان وانگر روئندا ايندو مديني شريف جي جيڪا ڪيفيت آ وڃو ته سهي. منهنجا دوست ڪعب احبار جي روايت مان ثابت آ ته جيڪي پهرين ڏهاڙي سلام پڙهڻ آيا ان کي وري قيامت تائين وارو ڪونه ملندو ٻيا ئي ٻيا نوان ئي نوان مصطفيٰ تي صلوة و سلام پڙهڻ ايندا. ڀلا جيڪڏهن ڪو چوي ته ڪعب احبار واري روايت ضعيف آ، ڪعب احبار واري روايت ۾ فلاڻو راوي ڪمزور آ، مان ٿو چوان ٺيڪ آ ملا تنهنجي ڳالهه مڃون ٿا، ڪعب احبار واري 70,000 ملائڪن واري روايت تون ٿو چوين ته ضعيف آ، ڀلا ٺيڪ آ. الله جو قرآن ضعيف ڪونهي، الله تعاليٰ فرمائيندو آهي، ان الله وملائڪته يصلون علي النبي، يصلون مضارع جو صيغو آهي، الله تعاليٰ فرمائي ٿو مان الله ۽ منهنجا ملائڪ محبوب محمد تي صلات پڙهون ٿا ۽ پڙهندا رهندا. ان ۾ ڪو منهنجا دوست عزيز ڪو به قيد ڪونهي الله تعاليٰ جا ملائڪ جيڪي ڪعب احبار جي روايت کان سوا ٻيا قرآن مان جنهن جو ثبوت آ اهي منهنجي حبيب جي مٿان صلوة و سلام پڙهندا رهن ٿا. منهنجا دوست اها ڪيفيت ٿئي ئي ڪانه ٿي جو روح اچي وري وڃي وري اچي وري وڃي اها ڪيفيت آهي ئي ڪانه ڪا روح واپس وڃي ئي ڪونه ٿو، انهي جي ڪري جو ڪو لمحو خالي آهي ئي ڪونه جو سلام کان قبر شريف، روضو شريف خالي هجي. محبوب جي مٿان صلوة و سلام جو تسلسل سان سلسلو هلي ٿو ته منهنجي محبوب جو روح مبارڪ روضي اطهر ۾ 24 ڪلاڪ موجود آهي. اهو لمحو خالي آهي ئي ڪونه ڪو، اها گهڙي خالي آهي ئي ڪانه ڪا، اهو سيڪنڊ خالي آهي ئي ڪونه ڪو. عالمن لکيو آ، بزرگن لکيو آ ته جڏهن منهنجي حبيب جو روح ملائڪن الله جي دربار ۾ پيش ڪيو، يا الله! تنهنجو حڪم آ، ڪل نفس ذائقة الموت، ان طرح سان تنهنجي حبيب جو روح به اسان کڻي آيا آهيون. روحن جي رهڻ جون جايون هن. روحن جي رهائڻ جا هنڌ هن، روحن کي ٽڪائڻ جا مقام هن. يا الله تنهنجي حبيب کي ڪهڙي جاء تي، روح کي ڪهڙي جاء تي رهائجي. توجه ڪيو. الله تعاليٰ فرمايو، مون کان فيصلو نه پڇو. سائين توکون نه پڇون ته ڪنهن کان پڇون، تنهنجو محبوب آ، تنهنجي حبيب جو روح آ. الله تعاليٰ فرمائي ٿو، توهان کي اختيار آ، منهنجي پوري ڪائنات آ، منهنجي پوري خدائي آ، منهنجو پورو جهان آ، عرش هن، ڪرسي هن، اعليٰ عليين هن، وڏا وڏا مقام عزت وارا هن، اوهان سوچيو، تلاش ڪيو، منهنجي محبوب جي روح جي رهڻ جي جيڪا مناسب جاء هجي اتي وڃي رهايو. خدا جي ملائڪن، خدا تعاليٰ جي فرشتن، الله پاڪ جي امر سان خدا جي پوري مخلوقات، ڪائنات، ذري ذري کي ڏٺو، موٽي آيا، الله تعاليٰ کي عرض ڪيو، يا الله ڄاڻندڙ تون آن، مالڪ تون آن، سڀ توکي خبر آ، پر اسان جو عرض آ، پوري دنيا ۾، پوري خدائيء ۾، تنهنجي حبيب جي روح جي رهڻ جي ڪا به مناسب جاء ڪانهي، هڪڙي جاء آ جو چوين ته اتي روح کي رهايو. الله کي خبر آ پر پڇي ٿو ڪهڙي جاء آ؟ ملائڪ چون ٿا منهنجا مولا اهو تنهنجي حبيب جو جسم آ جيڪو محبوب جي روح جي رهڻ جي لائق آ، خدا ٿو چوي قيامت تائين هي کي اتي رهايو. محبوب جي جسم کان بس اهو الله جي وعدي تحت هڪڙي آن جي لاء هڪڙي وقت مقرر جي لاء روح جدا جسم کان ٿيو آ، وري جيئن جو واپس جسم ۾ آيو آ ته منهنجي حبيب جو قيامت تائين جسم ۾ روح گڏ آ. رڳو قيامت تائين نه بلڪ هميشه هميشه اسان جي نبي کي خدا حيات النبي بنايو آ. الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي محبوب ڪريم جي روح اطهر کي هميشه هميشه پنهنجي محبوب جي جسم سان گڏ رکيو آهي. هاڻي مون کي ٻڌاء منهنجي محبوب پاڪ جي ذات کي اسان سنت جماعت وارا حيات النبي چئون يا نه؟ تو زنده هي والله تو زنده هي والله تو زنده هي والله تو زنده هي والله ميري چشم عالم سي ڇپ جاني والي. عرض پئي ڪئي حبيبن جي آخري بيماري واري حالت ۾. پاڻ ڪريم پنهنجي حجري شريف ۾ هن. اهو حجرو جيڪو اڄ منهنجي محبوب جو روضو اطهر آ، چئو سبحان الله. حضرت بلال بانگ چئي، نماز جو ٽائيم ٿي ويو، حبيبن ڪريمن صلي الله عليه وسلم کي عرض ڪيو قبلا نماز تيار آ. پاڻ فرمايو، مروا ابا بڪر، ابوبڪر کي چئو ته نماز پڙهائي. حڪم ٿيو، صديق نماز لاء بيٺو. دوستو عزيزو اها به بخاري شريف جي روايت آ. صحابه ڪرام ٻي رڪعت ۾ يا ٽي رڪعت ۾ آهن. هيڏي نهاريو، الله سائين توهان اسان کي مدينو ڏيکاري. جيڪي مديني ويا هن نه، ان کي خبر آ ته مديني شريف ۾ ڪعبو ڏکڻ آ. ڪاڏي آ؟ چئو ابا ڪاڏي آ؟ پاڻ جي پنهنجي ملڪ ۾ ڪاڏي آ؟ الهندي. مديني ۾ ڪاڏي آ؟ ڏکڻ آ. محبوب جو روضو اڀرندي پاسي آ. ڪهڙي پاسي آ؟ اوڀر روضو آ، ڪعبو ڏکڻ آ، مصلي واري جاء کان محبوب جو گهر مبارڪ جيڪو آ، اهو اوڀر آ. صديق اڪبر نماز پڙهائي ٿو، ٻي رڪعت ۾ آ يا ٽين رڪعت ۾ آ، محبوب ڪريم جي ذات بابرڪات بستري تان اٿن ٿا. حجري مبارڪ جو پردو هٽائين ٿا، دروازو کولين ٿا، دروازو کولي منهنجو محبوب ڪريم اوڀر جي پاسي کان پنهنجي غلامن جي جماعت کي بيٺو ڏسي خوش ٿين ٿا. پاڻ فرمائن ٿا ته مان محمد ڪريم پنهنجي غلام کي مصلي تي بيهاريو آ ۽ ڏسان ته هنن جي پويان منهنجا غلام خوشيء سان نماز پڙهن ٿا پيا. حبيب رڳو ملاحظه فرمائڻ جي لاء ته جيڪا مان محمد مشن قائم ڪئي آ انشاء الله تعاليٰ قيامت تائين هلندي. محبوب علي ملاحظي فرمائڻ جي لاء دروازو کولي پردو هٽائي هيء جو اندر توجه فرمايو. خدا پاڪ جو قسم آ بخاري شريف ۾ صحابه ڪرامن جا لفظ هن ته جيئن جو منهنجي حبيب دروازو کوليو پردو هٽايو. سڀني صحابن جو توجه هليو ويو ته شايد رسول الله اچي ٿو. ڇا توجه ٿيو ته شايد رسول الله جي ذات تشريف وٺي اچن ٿا پيا. صحابي چون ٿا خدا پاڪ جو قسم آ محبوب جو دروازو کولڻ سڀني صحابن منهن ڦيرائي رسول الله ڏي ڪيا. هاڻي هيڏي نهاريو، منهن پهرين ڪاڏي هو صحابن جو؟ چئو ڪعبي ڏي، ڏاڏي جو ڪاڏي؟ زور سان چئو ڪعبو ڪاڏي آ؟ ڏکڻ. ڪعبو ڪاڏي آ مديني ۾؟ ڏکڻ شا آهي؟ هو ڏاڏو سڀني جو منهن ڪعبي ڏي. دروازو اوڀارئون کليو، محبوب جو چهرو ظاهر ٿيو. صحابن ڪرامن ڪعبي کي ڇڏي ڪعبي جي ڪعبي ڏي نهاريو. حاجيو آئو شهن شاهه ڪا روضه ديکو ڪعبه تو ديک چڪي اب ڪعبي ڪا ڪعبه ديکو. منهنجي محبوب ڪريم جي صحابن نماز جي حالت ۾ هٿ ٻڌي بيٺا هن، منهن ڪعبة الله ڏي آ، منهنجو حبيب ائين ٿو اچي ته سڀني جا چهرا رسول الله ڏي کڄي وڃن ٿا پيا، سڀئي منهنجي پياري محبوب محمد جو ديدار ڪن ٿا. حضور ڪريم جو صحابي ٿو چوي خدا پاڪ جو قسم آ، اسان نماز ڀڃڻ تي اچي وياسي ته نماز ڀڃون. محبوب اشارو ڪيو ته نه نه توهان پنهنجي نماز پوري ڪيو. وري پردو هٽائي پاڻ پنهنجي حجري ۾ هليا ويا. معلوم ٿيو ته عين نماز جي حالت ۾ رسول الله جي تعظيم ڪرڻ مسلمان تي فرض آ. رسول الله جي تعظيم ڪرڻ فرض آ ۽ اها تعظيم نماز ٽوڙيندي ناهي بلڪ ان تعظيم سان نماز مڪمل ٿيندي آ. اهو جيڪو وهابي پنهنجي ڪتابن ۾ لکن ٿا ته رسول الله جو نماز ۾ خيال اچي وڃي ته ڍڳن گڏهن گابن جي خيال کان بدتر خيال آ. اهو غلط ٿا چون غلط ٿا چون پيا. مؤمن جو ته عقيدو اهو هوندو آ ته صلوة و سلام جنهن مهل چوندو آ السلام عليک ايها النبي ورحمة الله وبرڪاته ته ائين تصور ڪندو آ ته مان سلام پڙهان ٿو مصطفيٰ منهنجو سلام ٻڌن ٿا پيا. الله تعاليٰ توهان اسان کي نمازي بنائي. دوستو عزيزو! مان هاڻي توهان کان دعا گهري اجازت ٿو گهران. الله تعاليٰ کان دعا آهي منهنجا ٽوٽا ڦوٽا لفظ الله تعاليٰ قبول فرمائي. الله سائين توهان کي به عمل جي توفيق عطا فرمائي. اوهان جي صدقي الله تعاليٰ مون کي به عمل جي توفيق عطا فرمائي. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمدلله رب العالمين.